الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. Tamam hamdü tarif temiz haliki kainat uskun yemi az bey eki tevil müddet patı tahi sığcet mübarek majlisi andar şirkatuk tevfik ata farmo. Allah Teala sizin mübarek ay andar fi dast bu dua perdegar ye majlisi çe kayim amız karnı fahmi Kur'an khatır. رب یت مجلس اندر دی جے صحیح پٹ فہم قران کر جے عطا اور فہم قران پت کر جے اسی عمل ہن توفیق نصیب چونکہ اس خالق کائنات نے پورا دنیا بنام سے بالخصوص انسان یت دنیا اس اندر بسو مچن تاتم تن کی رو فرماوان کہ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا خالق کائنات ہم چھو یہ انسان وجود اس اندر انمت اور امس انسان اس چھو یہ دنیا بہر حال نیر اسے زندگی اندر یہ سمس وقت میلان چھو پنسا وری شیعت وری ہت وری یہ چھو ربن تو ہم خالی ابتلا تا آزمشت امتحان خطر زندگی اندر چھو واریت مراحل انسان سیوان یہ مقام ابتلا یعنی رب چھو نا با آزماو تو زندگی و مقصد ایسا چھو امتحان یہ امتحان یہ ابتلا یہ آزمائش انک مانے گو زندگی اندر چھ انسان ضرور تے مرحل یوان یم نہ بظاہر انسان پنہ خاطر پسند چھ کران کی یلی پسند کران چھ تیلی چھ سو آزمائش مے کر سورہ یاسین اخ آیے کریم تہ کنی تلاوت تہ برو کنی یہ پرب تہ برو کنی اللہ تعالی کیا فرماؤ ربان فرما سبحان الذی خلق الازواج پاک چھ سزا ایک لفظ اس پر کری لو گور سبحان الذي خلق الازواج كلها پاک چھ سزا یم پود کر ازواج ازواج ونن عربی اس اندر جورس جورس عموم علیہ السلام اوائش بنان خاندار تو خاندار زوج زوجہ یا سچ جور بوز جور لیکن اقام یوسا ترجم ایمان کرنے سے اردو اس اندر سے چیما کرنے میل فیمیل نارت ماد لیکن یہ سے نارت ماد ات لفظ ترجم کرن چھو بیکر بیکر سبحان الذي خلق الازواج كلها پاک چھ سو ذات کس ذات پاک حضرت وڈی نقطہ تھے جو یاد ہے کہ رب سبحان سبحان سو ذات چھ پاک قرآن سندر میں مشو تے واری انجن هو الذی اللہ لا الہ الا مگر اللہ تعالیٰ نے چھنے اللہ نا تھوم دی جن ہو اللہ الذی خلق الازواج یا اللہ الذی خلق الازواج یا ہو الذی خلق الازواج شروع کی تو بچو آئے کریم سبحان پاک چھو سزا اچھو
آیہ کریمہ سے زبردست تعلق رب سنز پاکی اتھ آیہ کس ابتدا کس نفذہ سر سبحان ببت مگر رب چھو برمان خلق الازواج کلہا پاک چھو سزاد یم تمام قائنات بناو ازواج جور اوائی بون میں کی اس نرد ماد بنن چھو قرآن مجید سندر گست یعنی عربی لفظ آسن الذکر والانثى اور اس قرآن مجید بعض جائیں استعمال کرم لیکن رب چھو فرمود کی یعنی اللہ تعالیٰ چھو فرمود کی پاک چھو سزاد یہ امپریت کا چیز نرد مادہ سندر پود کر نہ بلکہ کیا جور پود تکیازی عمومن سون کائنات چھا نرد مادک تصور چھو تیمن چیزن اندر یم زن جاندار چھے جنگلن اندر چھے جانور وڈیون جانور چھے انسان چھے باقی زوز چھے تحت اندر چھو تصور یمی کچھون آگو میل بیاغو فیمیل آگو نر بیاغو مار مگر اللہ تعالیٰ انچو یجن فرمو مد کے جور پاک چھ سزات یہ امپریت کا چیز قطمز پودھ کر جور اسمز یہ جورک لفظ چھو امیج موجود قرآن مجید استعمال کرمو تاکہ یہ مزیر روح جانور چھنا چھ انسان یہ روح تاکہ تمہیں برائے جی یہ مخلوقات چھے جم تک اثرت مزدر یعنی یہ تصور آئے کریم تو سمجھئے پاک چھے سزا تمہیں چھے پریخ کانچی جور بنو گو وانی امسات زاکرت انسا چھنے اچھے جور امک مانے گو یہ جاندار چھنے لوگ ایسے یہ چاہے انسان چھے جانور مر روچ یہ چھے تیل روح نیبرتی کہتی ہے رہا کہ جور ہے کہ ان نیبرتی تیلی ہے ذاکر وال انسا قدر ہے نیرس یہ جاندار روح وال چھے اوائی چھو مفسرین لیکھان کہ یہ سے خالق کائناتن ازواج ون کہ پرت کا چیز چھو ربن بنومد جور سندر یا سے تیل وسیع فاہمت قرآنی مجید کس اطلبز اس تی کیا مانے گو اللہ تعالیٰ چھو یہ چھار ہونے کی پریت کا چیز چھو جور سندر یعنی روحی روزی اروا جیسے یہ چاہے انسان ہے جانور ہے سب تاہمی نیبر اس کا کرو کل چھو جورک معنی میران کی انسان یا گر انسان یہ تیسا چھو زوج امک معنی ہے گا اکتا سور بنن تیلی یہ اس پوچھن دنیا اس اندر اسا جو پریت کا چیز جور اگر کسی انسان صحت چھو بیمار تھے گس یہ جور چھو ایک سمجھے یعنی دنیا اس اندر پاس انسان سوچن اگر کسی صحت اللہ تعالیٰ نے عطا کرمت چھو آج چھو ربن جور بنو مت یہ چھو ضروری انسان رو جو افقت صحت اس میں ازواج انسان چھو بسا اوقات کنی خیر سندر لیکن ربن چھو خیر سے کیا تھومد شر چھو جور وہ انسان امساد خیر سندر آسے یہ گاسی یہ سوچن کہ خالق کائناتن چھو آت خیر سے تھومد جور اس کیا چھو یہ تھے بڑی برعکس اگر کا انسان شر سندر چھو امیس پاس یہ پر امید روزن دنیا آسمان چھو شرعیت پہد آمد کرنا یہ چھے خواہد کے کائناتن خورد تھو یہ تھے پہتے تمام کائنات ایک معاملات رہی تو کہ یہ پرہت کن چیز اس جور اللہ تعالیٰ نے چھے پرہت کن چیز کیا اتمنز بنو میں جور اس میں دنیا اتو چھو جور کیا چھو آخرت اسے دنیا چھو امکمانے گو کہ یہ تو چھو جور یہ انسے یہ تو دنیا اس اندر آق امکمانے گو یہ چھو واپس یعنی تو چھو بیاب دنیا
ییلی یہ تصور تو ہے باشو کہ قران مجید چھ ازواج کو لفظ اختیار کران کہ دنیا اس اندر نہ سچن زندگی میں پرت کو معاملس اکوئی پہلو یہ چیز پہ ما پتہ گوڑ اجن مگر اخ کت بنا ہب یہ خان کی قایاتن چھ اجن لفظ آیہ کریم سے کیا کرم شروع سبحان پاک چھ سزا اللہ کیا اس بنا اللہ والله الذي شنو ايت پٹھ گرا مینے سو اللہ تعالی یم بنے جوری نا دمن سبحان ایدن جو توحید زبردست نقطہ نیران کہ کائنات تمام چیز سو اللہ تعالی جور اس مت بنے مس اقی ذات چیز سو جور چھ کنے بس نقطہ وتے سمجھ اقی ذات چھ یمس نہ سبحان سو پاک زیاد لفظ سے زبردست مطابقت یہ توحید کا پہلو چھو کہ کائنات اس اندر یس کی چیز اللہ تعالی ہم وجود اس انمود چھو اس چھو بیاغ جور سوچ اکی ذات سے یہ مسن شریک سو کیا چھو سبحان ونکی کے اس دور اس چھو ونان تعلیم ہن دور ایجوکیشن دور مالی دور یہ چھ واریا سہولیات زندگی اندر یم سانن آبا و اجدادن اس مگر اخ مسئلہ اخ شو ممکن کائنات اندر زبردست یہ تعلیم یم فیسلٹی یہ وطن بیہون یہ ٹھاٹ بات یہ سا گوس انسان اس جلس قرار تی دن تعلیم گسا جلس قرار دی یم گھر اندر سہولیات چھ پران سانے آبا و اجداد و خط زیاد از گسا قرار کی ہندی خط زیاد آسن سو رہائش مکان فرش بستر باقی معاملات یم نسانن آبا و اجدادن اس تم چھ اسے مگر تیلی گس اس تیند خط بہتر زندگی قلبی سکون گسا تیند خط زیاد آسن یہ برعکس کا یہ تو زندگی نے ترقی جس دور اس اندر اس یہ یسان چھ کہ زندگی کر ترقی اور سانن دلن گوس آسو سکون کے لیے تمی حساب زیاد مگر کہا چھ برعکس یہ جو سہولیات زیاد چھ یہ فیسلٹی زیاد چھ کیوں چھو دو خود انسان ذہنی تناو اس اندر شکار اچھا اس کی زمان اس میں نہ ٹینشن یعنی یہ زندگی اندر گو سمجھ تل ٹینشن آسو سانے آباو اجدادوں کو ٹینشن آسو وندو اس یہ کشیر مزیمان اچھا کرزا سکتی اس میں لوگا باقی معاملات اس گزران کرزا سکتی اس میں لوگا لیکن تم مقابل یمن تسهیلات اندر اس چونکن اس گس پریشان آسن مگر عجیب چھ اس چھ زیاد پریشان پریشان آسن گو اخ غم لاہی گسن گو بیا اور ٹینشن اک شکار گسن گو بیا یہ تو یتما سمجھ اگر زندگی اللہ تعالیٰ نے بنو مجھ سے یہ چھ ازواج یہ چھ پرت کنی چیز از جوار یعنی یہ تصور قرآن عباران چھت آئے کریم اس اندر تیلی چھو ایسی تصور اس اندر یہ کتابن اگر کان خوشی چھے آتھے کی گامتی ہے اگر کان شر سکوں سے براکس ہے کہ خور امیدوار انسان زندگی چھے سوری تاریخ ہے اللہ تعالیٰ بنو مس اخت گسون ذہن اس اندر تھاون شریعت اس اندر چھے گمس جائے شریعت اس اندر چھے گمس تکہ بنے گو یعنی انسان اگر تمس مشکل یوان چھو یہ چھو گمگین گسا یہ شریعت اس اندر کبھی کی نوز باللہ یعنی یہ بنیو گنہگار ام سیتن یعنی ام شنہ تقدیر اس پر ایمان اس پر بساوقت تصورات اس پانے بنا من یہ غلط
İslam emsat insanas ka musibet yi gach gamgin. Yi gach? Gamgin. Magar gamas cha islam asandar jay. Tikaji? Yeli gam yasta sabr kay. Sabr kus kay? Gamzed insan. İse emi şu gam yivan, şu sabr karan, şu biz ibadet. Magar maslu şu kabih temsat banan yem sat gam panne hado broad gachan şu İşin bad gam insan sırozan, işin tension bana. Tension asin İslam'ın mücayi ki. Yani insan da bir imsaz go tension. İşin tension at adastan, lachya bagi lok ki sonuz maşas andar tension şikar. Tatman şu haddan mazdim lok, yem tension kis akhri hadas vatan tim şu paman paman katıl sınan kis. Khadika şikar. Öz sıkaran mazkaran. Şilen katıl karan, botas katıl karan. İgo yemsat tension tension açın İslam'ın mı cevap? Lakin yemsat tension intihas vatan şu, işte insan sıkıntı çıkarına. Ye mukaddime işte dersiz midir bir buzu tahi. Bu bana iş gariye insan agar tension ok şikar gasan gasan keşir zindegimiz. Bu bana kiye reason var bu, ya panni mutala hesap. Am pat agat to hi panni zehna sandar beit ka izafa si me munjo pat ya telefon us pat ya yet ka se ta ke bukat ti man cheezan munti izafa insaan sho buniye ji tor tension uk shikar ak wajah chu tak insaan chu ka cheez yasan ami shuna zindagi ma ji hasil gasan ichi fitrat insaan İnsan şu kaç çiz yasan, nokri gitsin miyal. Behtar ticaret, makam ya rişt, var ya mahattı bacı mağamla. Basa o kaç niye panini, maksad hısıl karnasındır kamiyap gitsin. Zindagi içi emis mutalibe karat, sıkar beyi kuş. Hemat mahar, var işi hemat haran, yüçü gamımaz niyaran, yüçü açan tensiyonuz. Bu emiz göz ki hırsıl gatsın, emiz gavniye. Agar yi gamzat gatsa parvay olsun ki. Or gami çö insanı seçinaman struggle kal. Yikari mücid kuşuş. Lekin yemsat ki tension asma sa zihni tanav. İçü tut mayu zindagi iniz gatsan. İçü ne mücid kah kuşuş hakan karir. İçü putar et. Dayım sabab şu insan da ban ki falan çiğiz yugosu mi asın. Şart şu insan demar. Gurbatsız. Mamlatsız. Or yemin insan panne zatı kadar yasan şu. Mağar kala kala azvaca kulla. Rabban şu preskun çiğizler zor bana mı? Çünkü dünyası mucit yiyti. Lekin agar ye gama zatı gaysi he. Yiyiz hınız kaysi. Bemar şu. İşte ispat dünyasına şu marun. Kahanet ka sabab bayın. Zat se zat as muat. Zat se zat. Ayn apur gaysin. Lekin yikari ela yihar ni hemmet ki. O da tanju sahi. Yi gam. Yi gamı vaatna ay Allah Teala siniz darvaz as petemiz. Gamı vaatna ay fikir vaatna ay doktor as nişen. Fikir vaatna ay ilaj kar sahi petem. Lekin yemsat ki ame gamı ki had nebar niyaran şikat mı çatsan? Kaz emis asa gosni asur emis gasa. Deyim sabab. Deyim sabab şu sani zindagi andar ki açı basa avukat dünyayı mamlatan peten tüt burus kara. Burus kara şu tiye. Misal avlad. Avladın mutallik ki insan sa burus asa. Mool moj. İ burus asa insan. Aş asa. Rişt, hamsay gani, basa avukat yuman halatın andır bir tiyas vata. Yı neciz mesaj bazıya karın ki korun mu? Yı mualiz mesaj varta bazıya karın ki korun mu? Go amik mani go yiti os tiyek gamasta. Lekin basa avukat insanın asan kurmut yı burus hadi kod zyaret. İş akmasla sani zindagi yanda. Yeli es manan çe borus.
بچس پٹھ اہل عیالس پٹھ رشتہ داری پٹھ ات لمٹ ات ذات پاک حضرت یہ تھز زندگی اندر یاد یتی چھ وفائی تہ یتی بے وفائی خلق الازواج کلہ سم کر یہ چھ ٹھیک سے کرک بروس سیاسی آش لیکن یہ کر زین تیوت بروس اس توقلس پٹھ واجی توقل کمس پٹھ کرون آ یہ چھ سانی زندگی مز بسا اوقات اچھے دنیای معاملاتن پر تیوت بروس کرن بسا اوقات چھ سو بروس سانی توقع مطابق آسر انسان چھ غمگین یوت گسان کہ چھ ٹینشن کھ شکار گس کو دنیا اندر یہ لیے دنیای چیزن پٹھن نظر آسی تھاون سج محدود تھاون سج فائنل نیمان نبوان کہ مول تھائی بچس پٹھ نظر مگر یہ گژھ ذہنس اندر تھاون یہ توکل اس تام وات توکل کمس پٹھ چھ بس اوقات یہ سے بروس چھ بچس پٹھ نی ہک پھٹ یہ وفائی ہک نہ روز بسس اس سے گوڑے تھے ذہنس اندر میں یہ سے بروس اخ تھاون چھس یہ آش اخ تھاون چھ اخ تھ حد یعنی حد ڈالا کیا یم سات ات چنس بروس تھی اس واجے سے گس ٹینشن نہ کر یہ نقطہ بس سمجھ بیاکھ چھ سانہ زندگی اندر کہ اس چھ واریہن معاملاتن دنیا اس اندر کان اہمیت دیوا سان زندگی مچ کن واریہ زیاد ہمسایہ چھ سب بلا اس کے ہمسایہ حالانکہ اللہ تعالی چھ ہمسایہ حقوق ون ہر ہز دری اس کے رس دری است سر مکان بنے تات کالی مز نیتنی سی آسی ٹینشن کس ٹینشن نہ یہ کس نہ گسو گو یہ زندگی اندر تیوت کٹ گھا ماس سی یہ اور تو امس وات یہ انتہائی بے بروس آ گو اس کرو بروس سہ حد کھت زیادہ نا سہ کر ٹینشن شکار بسا اوقات ونکھا مے چھنہ کانسہ ضرورت یہ انسان تباہی کن زندگی چھ اللہ تعالیٰ تھمس یہ اخ اک سن مدد کران یہ رشتہ تہ ضرورت یہ ہمسائی ہن ضرورت یہ یار برادری ہن تہ زندگی مو بنا کہ بس فلین کالنی مز بسان مے چھ ٹینشن مت چھ وے اچھن ٹینشن ٹینشن کیا چھ نہ زانی کا نہ زانو نہ یہ چھ بنیادی ٹینشن بسا اوقات چھ بیاکھ وجہ بنان انسان چھ بیس نعمت وچھ بیس کیا چھ وچھ نعمت ام پت چھ ام سندس نعمت اس پر نظر تراون امی چھ باسا پنن پان ام نشن محروم حالانکہ اللہ تعالی خلق الازواج کلہ یہ چھ بازن بسا اوقات خور اور شر کی چھ سوچ لیکن یہ کس پوٹ ونت ٹھ ذہنس اندر کہ یمس اللہ تعالیٰ نعمت عطا کرم مے چھن کرم مگر واریہ آسن تم لوک یس ٹھ نعمت چھ سو نعمت آ تم ٹھ بن تن بسا اوقات تھزرس کن نظر تر زندگی انسان بس یت مہ ہکان سری ملازم بنت کامیاب تاجر ما بنن سری زندگی اس سے گو اللہ تعالیٰ چھ نظام کائنات بنم ث کر کوشش ژ مہ ون فلانس کورن عطا اور مے کورن نہ عطا کیہ بوس ٹینشنس مس ژ دپ نہ اللہ تعالیٰ چھ نظام کائنات یہ بنوم یہ غربت کے یہ امیر یہ کھا کامیاب گسان تجارت مس بسا اوقات چھ کامیاب گسان خلق الازواج کلہ یل انسان ناکامی گسان چھ کن معاملس اندر دپ ہوئے کامیاب گو بہ گوس ناکام گو ٹینشن نہ نہ یہ اک دنیا نظام اک ژ مہ گس ٹینشن شکار یہ اللہ تعالیٰ خلق الازواج کلہ یہ واریہ معاملات سانی زندگی اندر اس ٹینشن شکار کران علماء لکھا یہ زندگی اندر دلس یہ ضرب پیوان چھنا تہ پتہ ات پریشانی ونیو پتہ غم ونیوس پتہ آخری مرحل ٹینشن ونیوس غمس تان اس کت کران کہ یہ صحیح تاز غمگین گسان محمد رسول تمہ مثال علما ونان کہ غمس دنیا اندر زم زم یہ سور یہ درس یہ ٹینشنس پہ سانس ماسس اندر کیا یہ ترقی ہندس زمانس اندر سانے نوجوان اکثر ٹینشن
Tension şu dayı kısmı, ak tension taçıvana olana al-huznul matlu. E falayını sasa çe fikir mand go, gam piyos. Mager şu gamgas insan piyon. Şu matlu bir insan. Kaj hayvanas insan sen farak. Agar emis panas ka takliye vatan şu gam gin gasan. Matlu şu agar beyis te gam vatye, sigasak emsati gam gin gasan. Yani çene insaniyet. Hayvanası insanası yahay falan. İşte eğer yeten mağamların endirse gamgiyen gatsan çok işe rütçiyiz. Panas gayi pariyasyeni mi avod gam? İşe insan fitrat. Beyiz vod takliyip ne pe o gam? İşe insaniyet. Atçıvane al-huzunul matlu. اور عموماً گچے دین کے معاملن اندر یہ غم انسانس بس اوقات اس نماز گزار چھ آسا چھ فجر اس وقتان کون ساتھ اس نماز فجر چھوٹا نماز فجر جس ام پچھن غم پہ یہ غم چھ مطلوب مسلمان یہ گچ پیون بوسوس دوست تقریبا اخبار یا 10 صف 5 صف قران مجید تلاوت کران از گئے معاملات از حجم تلاوت کرت گو غمگین اور یہ غمگین ہے سیت پڑ گسان محمد رسول اللہ پتہ جنگ احزاب اسندر دوران جنگ تیمن دیگر نماز تاخیر گئی فرمو محمد رسول اللہ ملا اللہ بیوتهم وقبورهم نارا شغلونا عن الصلاة الوسطى یمن دشمنن یم مقابل اس اس احزاب فرمو محمد رسول اللہ چھ گامس گامچ اکلسی بنی کی کتا چھ چھٹوم کتا پریشانی چھ یہ چھو دین و غم آسا ہے میں آسا چھوٹا زندگی اندر کیا تھا پیغمبر اس کیا چھوٹا ہوں صحابہ نہیں دیگر نماز فرمل اللہ بیوتہم و قبورہم نارا اللہ تعالیٰ بری نیند گرد قبر ناری جہنم سے شغلونا عن الصلاة الوسطى یہ موقع اس مشغول اور اس سجن وقت اس پر نماز دیگر پریت اس نے مطلوب مسلمان اس گچے دین کس معاملہ سندر کچھ مجھ سے چھوٹ گیا فلان چھو بیمار ملج نے خبر بے حق اس نے خبری گچے یہ غم چھو مطلوب مسلمان یہ گچے آسی فلان چھو مصیبت آمد بے حق آئیم اس مدد کرت میں حق نے اس مدد کرت یا ملج نے خبر انسان گچے انسان یو دیسی جس گمس اندر شریع گچی تو چھ اللہ تعالیٰ انس پانی گم کران اچھ وانا حزن مطلوب دین کس معاملہ سا دا حزن مطلوب چھو سو چھو دنیا کس معاملہ سا دنیا کس معاملہ سا اندر چھو بسا اوقا صحت کی معاملات گسان بچن ہن معاملات گسان نوکری چھن میلان تجارت چھن کامیاب گسان خزنی مطلوب یہ ایک انسان از گسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیمن رائے پانین اولاد لکشار سی ایم دنیا امام از حضرت ابراہیم رضی اللہ تعالی زبردست غم جیر گئے محمد رسول اللہ زبردست چھو غدبت پیغمبری کریم صلی اللہ علیہ وسلم پیغمبر ان سے عظمت کے باوجود پیغمبر چھو غدبت تنسی عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ غالباً فرماز انت یا رسول اللہ یا رسول تو تیچو بدا حاضر رحمت اندر سے عبدالرحمن بدنا یا چھو سود دی اللہ تعالیٰ دلن اندر رحمت تھامس او غمگین دنیای مصائبن اندر مشکلاتن اندر یہ چھو ممکن لیکن یہ غم یس یہ دین اس متعلق غم ونا سی ہم چھوٹو کیا تھا میں قرآن پڑھی میں اجاز فجر نماز پڑھت یہ غم گس نہ مسلمان ٹینشن بنو نہ یہ غم گس امس یہ کمزوری دور کرنا
Az gömü paka geçim ne kadar? Ha işte fark. Ten senesi gamas. Bu gam çünü Allah Teala çünü bana anki he gam geçim Müslüman olsa asmi. Çeşini tavakkulü, çeşini seyye takdir respect imani ne? Gam yiyin gay Muhammed Resulullah. Mager yeni din kiz mağamla sender kaç çiye çoğuta nasi. Yegasi tension banun ki belki yegasi azm banun ki he az gam çoğutu kaç çiz paka geçim çoğutu. Yegasi emin neticaz. Yüz dünyayı mamlatın ender asit tension vatan gam çıkasın gam peki vatan. Mager ye gam gelsin kahani gam rozu yegasi tension banun tension çalak. Abi bunu gamasçı İslam'a sender jay. Ve tension açın jay. Ya tension şu tavakkulas khalaf. Acha ak ajib tasavvur şu tay. İslam'a sender. Ya bakin millatın eskara İslam'ı çıkar. İslam'a sender çı iyid manavanız. İyid manego. İyiduk tasavvur kya çı? İyiduk tasavvur çı khuşi. Or beşi ulama vanan iyi edhesa geçse, yas repeat geç. Şipkana iyi ed veri pat. O iyi de şu akta sov, işe bar bar, hani istediği kadar diyor. Dayım çiğ şu atma şu tabunu. İyi edin de akta sovur kaç çiğ şu? Koşu. Dayım ta sovur çiğ na iyi ed nasıl çiğ infire diye sen yasa çiğ istimo. Yasa kuni khas na pras. Agar çak koşu işe garas mızan, nezâ avlad açın iyi ed vanan. Ya yemaç istimo ya. O yeni es vanan ki İslam'a sandır iyiydi. Kaç tane tat kaç tasavvur çı? Tre. Number 1. İçe bağır bağır iman. Number 2. İçe kuşi. Number 3. Atma çi istimai. Şpur millet asıl. Lengen Muhammed Resulullah. İslam'a sandır çak kuncayi maşru amut karar dine su duh manayı prehtiriyatı. Ya prehtveri yetmez gam çoğun. Kah millet işin bana. Aysa neyi. Kaya şu bünye di. İnsansı zindagi koopta karar. Ava çın kaç doğa İslam ısmaz. Yüz gami hun na ava ismana. Kuşu hun çoğun. Misal. Cengi Badr'a sender gay sahabı sahab şehit. Uhud'a sender gay şehit. Peygamber aşağı doğa manu mu? Ne gamuk doğa kaçmıyor bana. Tasavvur bünye di. Kâzi açı bana ki zindagimizde insan koş olsun. Yani su vadan ağzı takımızda kışyet alsın. Fıkasın kuaf alsın. Fıkasın kışyet alsın. Rabsın muhabbet etmez alsın. İse İslam'a sender çiğni tasavvur bünyeci. İnsan katma savur. Tension ısmaz. Ne? Ama şu iyi dün tasavvur. Yaz bağır bağır ima kuşu yetçe. Sen İslam'a sender çiğni kuhun doğmanı umut Muhammed Resulullah. Ne sahaba? Yusuf gamas ripita iskara. O adken şehidini doşalist bana bu. Kâzi. Kâzi şu bünyedi ki hadisi. Agar ye kahtayı o da ta samaj ayı. Ki anuk mani go ki insan gatsi he ki gamgiyen gatsit. İşçe emsiz insaniyatı fitrat. Teni şi insan. Çay panyas mağamlas pas gamgiyen gatsi ya. Besiniz mağamlas iş insan. Jun hayvan ki. Mager insan şu vayet insan yani bu Müslüman. Gerçemiz biak akciye sahasa kasa gam thavun gam. Yine sabah ne intention? Gerçemiz takdir es bari iman. Çünkü Allah khalgi kainat es bari iman. Yusnu Müslüman. Yusnu khalgi kainatın vahdeni samjan. Rab sund rahim ta rahman samjan ase. Agar su tension ukşikar gelse mümkün. Lekin Müslüman hek gamgin gelse. Mager tensionuk şikar hikin geçit. Kâzi? İşi takdir ası tavakkul ası kılaf. Ak hadis-i mübarek var bu. Yüz ya zindagi pehtay zabardas. Yaşa da buz mutti. Ye ders heşna ayta inşaAllah Rahman ki sani ye zindagi çana işi brumut pakna. Ye çen hemat harim. Tekrar yel bu bana çünkü ne kadar problem. Sıvancı subhanallah ki khalakal azvacı. Kullah. Ya çu khuşi diye çu gam. Ya çu faravani diye çu muhtacit. İse yel bu bana ki ne kadar problem. Dünya azman kasın meyi açın me gamız. Ya çu dünya az kasın. İste insan kasın
غم کس معاملس تیوت بڑراون سہ بن انسان ہلاکت غم شریعت میں ات جائے ٹینشن چھ شریعت شرعن چھ ٹینشن جائز کی ہلاکت ٹینشن چھ مایوس ٹینشن چھ محرومی اور اگر تھی وچھو سانس دنیا اندر یم تہ خودکشی کران چھ دبی ماز چھ ٹینشن شکار محرومین شکار بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حدیث مبارک ہے فرما المؤمن القوی خیر و احب الی اللہ من المؤمن ضعیف یعنی مؤمن دنوی آسان فرما مؤمنن چ ز قسم کس آگو کی یس کمزور چھ مؤمن حدیث مچھ احمد امس مؤمن بیاخ مسلمان مومن چھ واریہ مضبوط سٹرانگ فرما محمد رسول اللہ فرما مضبوط مسلمان چھ بہتر مضبوط مسلمان چھ نہ ونا سے سٹرانگ پرسنلٹی اس نے مشکلات آئے مشکلات کے سامنے کھڑے ہو جا نوجوان کے بس بنا دے یہ کیا اس کا ٹینشن نہیں نے چمیلے نوکری پچھا صاحب نے نوکری ملے اگر کا بیمار چھ گسان سویوت گو بیمار دنیا اس میں بے کہن بیمار گسان اگر چا پریشانی چھ دنیا اس میں نہ بے کسی پریشانی سون اکید چھ سبحان الذی خلق الازواج کلھا یہ چھ پرت کن چیز جوڑ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ المؤمن القوی مضبوط سٹرانگ مسلمان چھ بہتر کیا چھ آگو بہتر بے فرمو و احب اللہ بے چھو اللہ تعالیٰ سے چھو زیادہ پسند دیت محبوب بہتر آسن کو دنیا یہ کینسل یعنی اس چھ کہ سنان بہتر کیا کو تو نہ بہتر کیا کو ہو گو جان گو خراب ہو گو روت گو یہ تصور ہے تو اس کو یم کرت اس سے اگر اس مانا کہ مضبوط مسلمان چھ بہتر جان تصور مگر فرمو محمد رسول اللہ و احب اللہ بہتر ہی ہوتا نہیں بلکہ رب زیادہ محبوب بڑ بار کر یل تہ ونیو کہ ہے نوجوان نوجوان کات سے پریت کس مسلمان پر عموماً چھ تہ درس دے ہے مسلمان نوجوان سے مضبوط مضبوط مانے گو امس آئے پریشانی یہ ہار ہمت دنیا اور بھی ہمیں آگے چلنا آئی پریشانی خلق الازواج کلھا بتھا پن سٹرگل جاری آز اچھا پریشانی پگہ روز نہ ہم آگے چلے مسلمان بیل گئے یہ واریہ گھران اندر مایوسی زندگی بسر کر گاؤں نے آج قدم کامیاب پگہ گس آج سے پریشانی پگہ روز نہ آج سے مشکلات پگہ روزن بلکہ اس سٹرگل کرا جد جہد کرا اوے فرمو محمد رسول اللہ یہ مضبوطی کا چھ مسلمان اس نیرن فرمو کہ المؤمن القوی مضبوط مسلمان مضبوط مؤمن چھو خیرون بہتر و احب اللہ بلکہ بہتر یوت نہیں کیا اللہ تعالیٰ زیادہ محبوب تو پسند من المؤمن ضعیف کمزور مؤمن سکت مؤمن چھو سجے مگر کیا چھو کمزور مؤمن چھو بہتر یہ چھو رب زیادہ پسند خوش زیادہ پسند گو یہ اللہ تعالیٰ یہ چھو ان چھو نہیں مایوسی کیا مجھے خلی کمزور اللہ تعالیٰ مایوسی تذکر چھو لیتا جن ٹینشن شکار گومت کیا مگر چھو مضبوط کیا جن کھڑا گا سر مشکل روک فرمو کہ مضبوط مسلمان چھو بہتر مضبوط مسلمان چھو رب زیادہ محبوب کمس مسلمان سے کہتا ضعیف تو کمزور مسلمان وفی کل خیر اگر چھ ایمان لحاظ چھ دنونی مسکر مگر رب اس کو چھ زیادہ پسند مضبوط یہ مضبوط کیا ہے مطلب دنیای تصور اندر یہ حدیث رسول صلی اللہ علیہ وسلم چھ فرمومت کہ ہے ان پتہ یہ حدیث پور یہ سے ات موضوع سے پر روشنی ترا صحیح پٹ سانی زندگی اندر کیا چھ ٹینشن پوت گسان اس کتے چھ پنی زندگی ہز یہ سے جنگ ہارا دل خصوص نوجوان اگر اس ہونا مضبوط عام تصور چھ انسان گسی جسم تل مضبوط ہسن گسنا بیا گو ہم ایک معنی کو یہ حدیث میں یہ مطلب ہے صحت مند مسلمان چھو کمس کھت بہتر یہ مس صحت بہتر آسے کیا جی
Hüçbiyettir. Ve ahabbu ilallah. Ama mâne gol ki yel insana sihat asan çö, içi rizki halal ki asıl pat hakan. Ama şu bakken de paniz bosa siti talluk bir. Yeh ki Allah-u Teala siz ibadeti biyettir bir. Aham kat. Yel insana sihat bigadan çö patsun hakan. Rab siz ibadeti söd gerit. Sallazat gıza katı. İse musalmanı şu matlum. Ey gelsin sihat asmız ya. Biyettir şu. یہ صحت و مسئلہ کر میں ایم موجوبان دیتی کہ آج یہ سانی زندگی اندر سے وار احتی معاملات اچھی بیماری ہوان منکر مل بیماری مل ہوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں سکیا جو بیماری مل ہوان سکیا جو بنن پار بیمار بناوان کمزور بناوان مسلمان مضبوط جسم لحاظ جو رب زیادہ پسند اور رب سن جو پسند دیر چو ختم کران اور پنن صحت چو بیمار کران جنگ فوڈ کو دس کھوان مل گنس کھنس نہ کار رب تے کھنس نہ کار زبط تے سمجھن اور ان میں خود خطرناک چیز چھو کہ سنگن بچی یس ممکن اس پنن پوس لگے اگر نہ بیگت بچی کو بیمار بوچھ صبح اس بچی اس دیوان 30 روپے 70 روپے 50 روپے اور ان بچی سکول نیران یا بازار گسا تم چیز چھو کھوان یہ چھو ام سن مستقبل چھو تاریخ گو رپے لگے چھس بہ پنن بچ سن صحت کران چھ گچان چھ برابر چھ گچ مستم کے سن زندگی یعنی یس خاتون سنس گھر اس اندر شیت وری عمر مز کم اس آج بر 50 وری کران آج 30 وری بچی ہکان کر سانی ماجی اباو اجداد سن موج یمس پونس دہ پندہ بچی اس آسان ام پتس پالان گھرن اندر آج یم سات سن بچی سن کور سن ہمشیر یلو نکاح اس کران چھ اللہ تعالیٰ کا اس اولاد عطا گوڑے چھ سن نمریتن بیڈس ام بچو بچی یوان ز بچی ز آپریشن ترے بچی ترے آپریشن یوان چھ کس ترقی کس تعلیم اور یم چھن تیم بیمار یم خاد کی کائنات جبرن چھ پٹھ روز بلا ترائم چھ یمن ہن سبب چھ بنی دی چھ نے صحت کن کہن خیال ام پت ونا پن پر بوچھ ایجوکیٹڈ بچس دیوا روپی ہا دبا جس یہ چھ کیا ٹھیک ہے یہ اللہ تعالی جی سوز من یہ چھ تیم چیز کھوا جس خبر گس بیمار ام پت جو کس ایجوکیٹڈ انسان آسن گو سو چھ روپی ہا پرت وقت زائی کر پرت دو اور ام پت چھن بچ بیمار بنا اچھا وہ سون بزرگ سون آبا وجہ تم کرے ڈاکٹرز گسان زندگی تا زاد مست رہی تھی تم نہ چھ پر بھی لکھ مت بنن تم کرے گسان ڈاکٹرز ام پتا گا بجرا سندر کن ساتھ تم پہ ڈاکٹرز گسان سو ٹیبلٹ اگ دیما سو اسن تھوان اور ام پتا ٹھیک گسان آج چھ برابر بچس بچس دوا جاری برابر بجرستا بلکہ یہ مانو کات اگر صحیح کات سمجھو کہ اس بچے ونی دنیا اس اندر یہ نہیں چھ آسان ماجی نے شکمس نس پالا ہم چھ دوا اتی بجے اتی بجے یہ کہ وقت نے ٹینشن اد کیا وقت روپے خرچ ٹینشن مے روپے خرچ دمے مے اور ایم پت چھ اسے اچھی تعلیم یافت فرمو محمد رسول اللہ المؤمن القوی خیر واحب الى الله من المؤمن الضعيف مضبوط مسلمان مضبوط مؤمن چھو بہتر بلکہ اللہ تعالی سی جن محبوب کمزور مسلمان اک واقعہ اپنا بش غالبا صحیح بخاری اس اندر خیر ابتداء میں کاربن چونکہ یس اس ام پارک سورہ مبارک سورہ ماعون پہ کر نو سٹارٹ لا اگز درس کر یت پٹن کہ یہ اہم موضوع یلی مدینہ منورہ تشریف نے محمد رسول اللہ مہاجرین وغیرہ اس مدینہ سند اچن مہا اصل صحیح کا سی ہے کہ باسا کچھ عموما مدینہ چھ صحیح کی یہ کا سی صحیح کہ مہاجرین چھ بچ بچ اد بنن نیچ واشن کو زیاو لوک اف ہلا یم واسا کرو یہودو سہر تجا سمجھ وان کم کر سہر جو ادہ سکور یمن مہاجرینن
kamu Yahudu. Ama nasıl şunu yaman avlat zavar? Efendim ben cadı başı asar. Sehra şu asar. İçin mi gel mavzu eski? Mekar gamginli sahabsı. Muhazirin. Ansar dedik onu yarı. Başka iman için zal zal basa avukat kesen. Eğer düşman için basa avukat pani çalimiz kamyap kesen. İnsan çok kamzor kesen. O sahaba nasıl mamle? Mekar fikir mandı sahaba. He muhazirinin keşinin avlat zavar. Yibuz Muhammed Resul. Eğer fikir mandı. Fikir amaz kat pet çe? Ye muhacir yor aye din ki hafazat khatra vatan trovo panan rishta trovo property trovo din khatra ye kya iske Allah taala tele avladish mahrum sa khatra bas bas awqat yo sahibi iman zyada azmish ye nokta parabish sari khoch duniya sandar azmish gamus paygambaran chana chu bunyadi nokta musalman ساری خط زیاد مصائب کو من شامل پیغمبر اوی فرما محمد رسول اللہ رب چھ آزماوان بندس ایمان متعلق کم متعلق ایمان یوت مضبوط آسس کیچے ساز اسے پور مدین کس مہاجرن ہندس مہاجرس آئی آزمائش کہ پھولیو کیا ہے یمنا کر یہود و جود یمنا چھنو اولاد زیور ام پچھ زبردست کتھ اولاد کو چھ گڈنک اوسمت اور تم سن حالت کیا اس تہ اس کا چھ ونکن تہ یہ زمانہ سند رس ٹینشن شکار چھ یہ حدیث مبارک پر ان شاء اللہ نئی درس سند مے چھ تھوڑا بے جائے پروگرام اللہ تعالی چھ منگان اللہ تعالی کرے کرے نس فہم قران اتا فہم سنت اتا رب سان گنہن کر مغفرت پر گسانی پریشانی کر دور ات اندر پر سورہ حدیث کی اگزا ائے کریم ان شاء اللہ ہت گس تشری تاکہ موضوع برہ کن ھذا وصلی اللہ علی سیدنا محمد وعلى آله وصحبه اجمعين والسلام عليكم ورحمه الله وبركاته